تے تشریف گھناں۔ محمد حنیف شاکی صاحب، نعت شریف۔ درود شریف پڑھ کے میں بلند آواز وچ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ اللہ دے در تے آ ونڄ، اللہ دے در تے آ ونڄ، ارمان پورے تھیسن۔ اللہ دے در تے آ ونڄ، ارمان پورے تھیسن۔ بخشش تے دید سارے سامان پورے تھیسن۔ اللہ دے در تے آ ونڄ۔ جݙاں پڑھسیں نمازاں، جݙاں پڑھسیں آ نمازاں، اتے سجدے رب کوں ݙیسیں۔ جݙاں پڑھسیں آ نمازاں، اتے سجدے رب کوں ݙیسیں۔ کیتی ودا ہیں جیڑھے نقصان پورے تھیسن۔ اللہ دے در تے آ ونڄ، ارمان پورے تھیسن۔ بخشش تے دید سارے سامان پورے تھیسن۔ سبحان اللہ۔ کیڑھا جواب ݙیسوں رب سئیں کوں اے ݙساوو، کیڑھا جواب ݙیسوں رب سئیں کوں اے ݙساوو، کیویں سوال ساݙے جند جان پورے تھیسن۔ اللہ دے در تے آ ونڄ۔ گنگے وی ٻول پوندن، ایہ جئیں ہے جا مدینہ۔ گنگے وی ٻول پوندن، ایہ جئیں ہے جا مدینہ۔ لفظاں میݙیاں دے آپیں اوزان پورے تھیسن۔ اللہ دے در تے آ ونڄ۔ مقطع عرض ہے۔ سارے دے سارے ساقی پڑھسوں سلام سئیں تے، سارے دے سارے ساقی پڑھسوں سلام سئیں تے، ہن جو ادھورے ساݙے ایمان پورے تھیسن۔ اللہ دے در تے آ ونڄ، ارمان پورے تھیسن۔ بخشش تے دید سارے سامان پورے تھیسن۔ سبحان اللہ، سبحان اللہ۔